زهر زندگي ڊرامي ۾ غلام پنهنجي مقصد ۾ ڪامياب ٿي ويو. دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته ميران لقمان جي شادي لاء راضي ٿي وئي آهي. دوستو غلام ميران کي چيو ته جيڪڏهن تون لقمان سان شادي ڪندين ته ٺيڪ آ نه ته مان پاڻ کي زهر ڏئي ماري ڇڏيندم. دوستو ميران پنهنجي ڀاء جي زندگي بچائڻ لاء جيڪو آ ته لقمان لاء راضي ٿي وئي آهي شاديء لاء. دوستو مان توهان کي ٻڌائيندو هلان زهر زندگي ڊرامي ۾ پهريان ميران ربن سان پيار ڪندي هئي. دوستو ميران هن وقت پٺاڻيء ڏي فون ڪندي ۽ پٺاڻيء کي چوندي ته ربن کي چئجان ته مون کي معاف ڪري ڇڏي. مان لقمان سان شادي ڪرڻ لاء راضي ٿي وئي آهيان. مان پنهنجي ڀاء جي زندگي بچائي ۽ ان جي خاطر مان هن وقت لقمان سان شادي ڪندم. دوستو ان کان بعد ۾ جڏهن ربن اها ڳالهه ٻڌندو ته ربن جا هوش اڏي ويندا. دوستو مان توهان کي ٻڌائيندو هلان ته ڊراما سيريل تمام بهترين آهي زهر زندگي جيڪو هن وقت هلي رهيو آهي سڄي سنڌ ڊرامي کي پسند ڪري رهي آهي. دوستو اميد ڪيان ٿو ته هي ويڊيو توهان کي پسند آيو هوندو وڌيڪ ويڊيا ڏسڻ لاء اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا شيئر ڪندا سڀني دوستن جون مهرباني.